الحشر والزمان أدركني ولا تهلكني بحق أمك وجدتك فاطمة الزهراء صلوات الله وسلامه عليها يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور القائم الہی عظیم عمل و عبادت نو قبول فرما الہی میرے بھائی دا انتظام و انصرام الہی فرش عزا وچھایا منظور و مقبول فرما ذکر پاک دا ثواب انہاں دے بزرگاں دی ارواح نو پہنچا اعلی علیین جگہ عطا فرما الہی مومن بزرگ دے بچے نو صحت کاملہ عطا فرما جتنے مومنین مومنات بیمار ان تکلیف چن مصیبت چن آل محمد دیاں تکلیفاں دے صدقہ نجات اور شفا عطا فرما علی ولی اللہ پڑھن والاں دی حفاظت فرما سادات اور مومنین دی عزت و ناموس دی حفاظت فرما امام حق دا جلدی ظہور فرما جنا مولا نال اٹھیجنا اوہے آمین آکھن جڑے مولوی نال اٹھیجنا چاہتے ہو نا آکھن الہی مالک تے وارث دا جلدی ظہور فرما الہی ساڈی سیرت ساڈی صورت ساڈا عمل ساڈا کردار بھی ایسا بنا مولا دی زیارت تو مشرف ہو سکے ربنا تقبل دعا انک انت السمیع العلیم رب صلی علی محمد و آل محمد صلوات سارے حضرات آل محمد دے بدن دا عظیم عبادت دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علی رسولہ الکریم ابی القاسم سادات مومنین اللہ دے حکم تو بغیر اپنی زبان پاک نو حرکت نہ دیون والا رسول ارشاد فرما رہے ہیں دنیا والے او ہر شے تو پہلے اللہ نے میں محمد دے نور نو خلق کیتا میرے کھاڑے والے تسیں سبحان اللہ آکھو بیٹھے اول ما میں ایک ایک شے گننا نہ چاہندا اگر وقت گزارنا ہویا تو وقت گنیے آ
ਕੁੱਲੇ ਸ਼ੈ ਵਿੱਚ ਹਰ ਸ਼ੈ ਆ ਗਈ। ਤੈ ਤੋ ਸਰਾ ਕੁਲ ਖਿੰਨ ਕੇ ਅਰਸ਼ ਉਲਾ ਤੱਕ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਾਂ। ਗੌਰ ਹੈ ਪੰਜਾਬ ਵਧਾਇ ਸੁਣੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਹੋ ਮਿਹਰਬਾਨੀ। 18,000 ਆਲਮ ਔਰ ਹਰ ਆਲਮ ਵਿੱਚ ਰਹਿਣ ਵਾਲੀ ਮੁਖਤਲਿਫ ਮਖਲੂਕ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਾਂ। ਕਈ ਬੰਦੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਬੈਠੇ ਆਦੇ, ਉਹ ਅੱਗੇ ਇਹ ਗੱਲ ਸਾਡੇ ਫਿਰਾ ਕਰੇਂਦੇ ਨੇ ਬੇ ਰਸੂਲ ਪਾਕ ਦੀ ਸ਼ਾਨ ਸ਼ੀਆ ਥੋੜ੍ਹੀ ਬਿਆਨ ਕਰੇਂਦੇ ਨੇ ਅਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਿਆਦਾ ਬਿਆਨ ਕਰੇ ਅਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਹਜ਼ਰਾਤ ਨੂੰ ਆਦਾ ਆਉਂਦਾ ਬਈ ਸ਼ਾਨ ਮੁਹੰਮਦ ਅਸਾਂ ਬਿਆਨ ਕਰੇਂਦੇ ਹੈ ਮਗਰ ਉਹ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਤੁਸਾਂ ਬਿਆਨ ਕਰੇ। ਗੌਰ ਹੈ ਭਾਈਓ, ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਆਪ ਜੋ ਫਰਮਾਉਂਦੇ ਬੈਠੇ ਨਾ ਆਨਾ ਅਬਦੁਮ ਮਿਨ ਅਬੀਦ ਮੁਹੰਮਦ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਜਿਹੜਾ ਆਪ ਗੁਲਾਮ ਸਦਵਾਵੇ ਮੈਂ ਉਹ ਕੋ ਨਬੀ ਤੂੰ ਕਿਵੇਂ ਬਤਾਵਾਂ। ਬਾਬੇ ਦਾ ਸਾਹ ਲੰਬੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਗੌਰ ਹੈ ਜਿਹੜੇ ਆਪ ਮੌਲਾ ਅਲੀ ਗੁਲਾਮ ਛਡਵਾਵੇਂ ਮੈਂ ਵਧਾ ਸਕਦਾ, ਜੁਮਲਾ ਆਖਾ ਜ਼ਹਿਨ ਬੁਲਾਉਂਦੇ ਨੇ। ਔਰ ਅਗਰ ਆਪ ਮੁਹੰਮਦ ਵਧਾਵੇ ਅਲੀ ਕੋ ਮੈਂ ਘਟਾ ਸਕਦਾ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਚਲੋ ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੋਰ ਆਦੇ ਹਾਂ, ਚਾਹ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਥੋੜ੍ਹੀ ਵਧੀਏ ਅਸੀਂ ਥੋੜ੍ਹੇ ਵਧਦੇ ਹਾਂ। ਬਈ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੌਲਾ ਅਲੀ ਆਖਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਆਨਾ ਅਬਦੁਕ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਹਾਂ। ਕਿਸੇ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਕੋਈ ਮੁੱਲਾ ਲਿਖਾਵੇ ਚਾ ਬਈ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਕਿਸੇ ਮੋੜ 'ਤੇ ਰਸੂਲ ਪਾਕ ਨੇ ਵੀ ਫਰਮਾਇਆ ਹੋਵੇ ਹਾਂ ਹਾਂ ਅਲੀ ਤੂੰ ਮੇਰਾ ਗੁਲਾਮ। ਮੌਲਾ ਅਲੀ ਆਖਦੇ ਰਹਿਣ ਮੈਂ ਗੁਲਾਮ ਮੈਂ ਗੁਲਾਮ ਹਾਂ। ਜਿੱਦਾਂ ਜ਼ੈਨ ਬੁਲਾਉਂਦੇ ਮੈਨੂੰ ਹੁਣੇ ਪਤਾ ਲੱਗ ਪੈਂਦਾ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੌਲਾ ਅਲੀ ਆਖਦੇ ਨਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨਾ ਅੰਤਾ ਅਖੀ ਤੂੰ ਮੇਰਾ ਭਰਾ। ਬੋਲੋ ਤੂੰ ਮੇਰਾ ਵਕਤ ਮੌਲਾ ਅਲੀ ਆਖੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਨਬੀ ਫਰਮਾਏ ਤੂੰ ਮੇਰਾ ਵੀਰ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਵਜ਼ੀਰ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਜਾਨਸ਼ੀਨ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਨਾਇਬ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਖਲੀਫਾ ਹੈ, ਬਰਹੱਕ ਹੈ। ਵਕਤ ਅਲੀ ਆਖੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਨਬੀ ਫਰਮਾਏ ਤੂੰ ਮੇਰਾ ਖੂਨ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਗੋਸ਼ਤ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਰੂਹ ਹੈ, ਤੂੰ ਮੇਰਾ ਜਿਸਮ ਹੈ, ਤੂੰ ਮੇਰੀ ਜਾਨ ਹੈ। ਜਿਹੜੇ ਬਾਰ ਬਾਰ ਅਲੀ ਆਖੇ ਨਾ ਮੈਂ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਆਖਣਾ ਪੈ ਗਿਆ ਅੰਤ ਮਿੰਨੀ ਵਾ ਆਨਾ ਮਿਨਕਾ, ਤੂੰ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਹੈ ਮੈਂ ਤੇਰੇ ਵਿੱਚੋਂ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੂਹਾਨੀਅਤ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਵਿੱਚ ਗੌਰ ਹੈ। ਲਖਨਊ ਦੇ ਉਲਮਾ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਾ ਚਾ, ਸਾਰਿਆਂ ਨਹੀਂ ਆਖਾ ਪੜ੍ਹੋ। ਲਖਨਊ ਦੇ ਉਲਮਾ ਜਿਹੜੇ ਬਾਰ ਬਾਰ ਅਲੀ ਆਖਦਾ ਮੈਂ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਨਬੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਖਦਾ ਹਾਂ ਹਾਂ ਤੂੰ ਮੇਰਾ ਗੁਲਾਮ ਹਾਂ।
اگو نبی آدھا تو بھرا ہے، تو ویر ہے، تو وزیر ہے، تو جانشین ہے، تو میرا نائب ہے، تو میرا خون ہے، تو میرا گوشت ہے، تو میرا پوست ہے، تو میرے وچوں ہے، میں تیرے وچوں ہاں، کیڑا شیعہ ہو سی جڑا سبحان اللہ ناک سی؟ فرمائے دیران دین علماء کرام، جو اس واسطے رسول علی کو غلام نہیں آدا، جو غلامہ نو دھیاں نہیں لیویں دیا، سبحان اللہ، بولو یا علی، یا علی، غور ہے، اول ما خلق اللہ نوری، ہر شے تو پہلے اللہ نے میں محمد دے نور نو، ایک بیا مغالطے کڈوں کیا، اجازت ہوئے تو میرا حق بندا ہے نا، سبحان اللہ، جڑا میں تو پہلے مولا دا مدا خان پیا پڑھدا، جڑی اون سورۃ الحمد سدھی پڑھی ہے، اللہ اون دی حیات کرے، انہیں تو صحیح روئے جی میں، سبحان اللہ، دیکھو وہ بندہ کم از کم سورۃ الحمد تو پکا لگا، تمہیں کیوں کبڑی گئے، تو آڈا کھاتا ہی ہوں یہ ہے، چالیس سال بعد رسول نہیں بنا، نبی نہیں بنا، جڑے آدھے نا چالیس سال بعد بنے، چالیس سال بعد نبی نہیں بنے، تھوڑا جہاں بچی ولاقت مغالطہ، البتہ تاریخی حوالے نال چالیس سال بعد پاک محمد نے اعلان نبوت کی تا. اینجا مانا اے نہیں نبی بھی نہیں، نبی ہے مگر امر خدا دا پابند ہے، اللہ جڑے حکم دیتا ہے اس ویلے پاک رسول نے اعلان نبوت کی تا. اچھا قرآن کول پوچھوں، بولو قرآن نال گل کریں، جلے جناب مریم حضرت عیسیٰ کو چاہ کے گھر آئی، رشتے دار آخیا پتر کتوں کھیلنا نہیں، پتر شوہر ہے کوئی نا، یہ پتر کتوں آ گیا، بی بی آدھی اللہ دی خلقت اللہ دے بناون دے کئی طریقے ہیں، انہاں آخیا گلیں سنیاں کرو، انہاں آخیا وہ کیویں، بی بی آخیا آدم تے حوا دا نہ پیوے نہ مائے، تھوڑا سر ہلاو، حضرت آدم دا نہ باپ ہے نہ مائے، عیسیٰ اے ماں ہے باپ کوئی نہیں، وہ علا کل شین قدیر ہے، ناقہ صالح، صالح نبی، قرآن پڑھ رکھنا، صالح نبی دی ڈاچی وہ پہاڑی چ نکلی نہ پیوے، عام ڈاچی نہیں، یہ گل سن لو بھی متا کو دو چار کلو دودھ دین دیا، صالح نبی دے شہر دے جتنے گھر ہیں سارے گھر والے، سارے شہر دے گھراں والے صالح نبی دی ڈاچی دا دودھ چو کے لے ہیں، مکتا نہیں، ایک اور تفسیر دا جملہ سن لو، یعنی جیڑے ویلے صبح دوپہر شام، جیڑے ویلے جیڑے نو جیڑے گھر والے نو دودھ دی لوڑ پئیے، کھیر دی لوڑ پئیے، ڈاچی تیار ہے، ایویں تاں دا نا نہیں ناقت اللہ، ناقت اللہ دا مانے اللہ دی ڈاچی،
غور ہے تو بی بی آکھے او بغیر پیو ماں دے خلق کرے کر سکتا ہے پیو نہ ہوئے فقط ماں ہوئے وہ بنا سکتا ہے انہاں آکھے نا شوہر ہے کوئی نا اے بچہ کتوں آ لطف لگے جبرائیل آ گیا بی بی سلام سلام بی بی آکھے میرے قریب نہ آوی میں کو اج تک کسے بشر نے مس نہیں کیتا سبحان اوے کائنات وچ دو بیبیاں بتول ہیں یا حسنین دی اماں بتول ہے یا عائشہ دی ماں بتول اس لیے حضرت جبرائیل پتہ نہیں کیا کہ قرآن پہ آتا ہے فَتَمَسَّلَ لَهَا بَشَرًا سَوِيَا حضرت جبرائیل نے آکھیا بی بی مریم ڈر نہیں میں بشر نہیں میں ملکاں مثل بشر بن گیا الحمدللہ 95% مومن لطف لے رہے ہیں تے 4-5 دانے ہوں دے ہیں ہر محفل انہاں دی خیر میں میں بشر نا مثل بشراں رسول پاک یو آکھے میں بشر نا میں مثل بشر ہاں میری حقیقت نوری ہے میری ماہیت نورانی ہے میری اصلیت نورانی ہے اللہ نے میں محمد دے نور تے بشریت دا غلاف چڑھا کے بھیجا ہے جو تساں کلمہ پڑھن والے انسان کولو بہ کے کچھ حاصل کر سکو اگوت یہ جے چگل نہیں نا کہ اساں میں مثل بشر بی بی کہ کیوں آئے کہ اللہ درود و سلام تو بعد پیا فرمائیں دے یہ انہیں نہ منے سن یہ 40 سال تو گل چلیے غور کرے انہاں نو آپ بھی میرا چند دہاڑا دا عیسیٰ اگر پینگے وچ اٹھی کے میری عصمت و طہارت دی گواہی دے وے وقت من ویسو جائیں جائیں بندے نو نام ایدی چنگا لگتا ہے اوچا نارا حیدری بسم اللہ بسم اللہ یا علی جلے بی بی یہ گل کی تھی نا انہاں پتہ کیا آکھیا آج کل جملہ ہے پڑھے لکھے دور اتنا آکھیا بی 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 سانو بلیک میل پی کریں گے پتہ نہیں جنگی زبان جی دکے مانے میں جی ہاں انہیں سانو کدھے تو 4-5 دہانا تھا بچے ہی بولا انہیں سانو انہیں آتی تھی وہ مان گئے انہاں آکھے بے اگر اے تیرا بچہ پینگ جو بول کے تیری عصمت و طہارت دی گواہی دے وے چا اسا من گئے سی سنا ہے قرآن پڑھدا کھڑا اے پینگ ہے اے وچ حضرت عیسیٰ لیٹے ہوئے انہوں سجے پاسوں ماں آ کھڑی ہے پینگے دے انہوں سارے بی بی دے رشتہ دار آ گئے ہیں تفسیر قرآن بی بی جھک کے عیسیٰ دا منہ چومے بی بی ادھیے یا عیسیٰ میرا پتر عیسیٰ میری عصمت و طہارت دی گواہی دے بولو جلے بی بی جملہ آکھے نا لطف لگیا ہے جناب عیسیٰ اور سجو کبو پینگے نہیں ہوندے نا بہنی انہوں نے نکے معصوم ہتھا نال پکڑ کے تے عیسیٰ اٹھی بیٹھے یہ تیر
ਨੇਕ ਲੱਗ ਕੇ ਨਾ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦਿੱਤੇ ਨਾ ਬਈ ਈਸਾ ਉੱਠੀ ਬੈਠਾ ਲੋਕ ਦੂਜੇ ਨੂੰ ਇੰਨੀ ਬਾਈ ਮਾਰ ਕੇ ਆਖਦੇ ਇਹ ਤਾਂ ਉੱਠੀ ਬੈਠਾ ਉਹਦਾ ਕਿ ਜਿਹੜਾ ਉੱਠੀ ਬੈਠਾ ਹੀ ਨੇ ਬੁਲੇ ਦਾ ਹੀ ਨੇ ਇਹ ਬੋਲੂ حضرت عیسیٰ بولے سنائے قرآن حضرت عیسیٰ جن انی عبداللہ میں اللہ دا بندہ و آتانی الکتاب تے انجیل کتاب لے کے آیا و جا علانی نبیا میں نبی بن کے آیا سبحان اللہ جمال کرے کرے تیری مولا حیاتی کرے واہ واہ غور ہے مہربانی میں اللہ دا بندہ انجیل کتاب او جوانو میرے توجہ کرے اللہ دا بندہ انجیل کتاب لے کے آیا تے نبی بننا نمو کملی دے کملیا عیسیٰ کون ہے پاک رسول فرمایا جلے اللہ نے مینوں خلق کر کے عرش مولا تے مینوں سکونت عطا فرمائی نا تے میری جبین نبوت دے اوتے پسینہ آیا میں محمد لکھے میڈو میں محمد نے اپنے سجے ہاتھ دی انگشت شہادت نال انہیں پسینہ پونجیا تے عرش دے اوتے میری پیشانی والے پسینے دے قطرات دھون لگ گئے اللہ آکھے محبوب دا پسینہ ضائع نہ ہوئے میں محمد دے پسینے دے ہر قطرے وچو اللہ نبی بنائے گا گیا تھوڑا جی تو عقل دا علاج کر چا تھوڑا جی جیڑا پسینہ ہے اٹھا دے میں کتاب ہی لے کے آیا تے نبی بھی میں نے اس بنا کے بھیجے تو جڑا سردار ہے وہ 40 سال یہ بتا رہی ہے ہائے ہائے پسینے چ نبی پہ بند نہیں اساں شیعہ اساں لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو بعد علی و ولی اللہ پڑھن والے اساں اس گل دے قائل ہیں کنت نبیاں آدم بین الماء والطین رسول پاک نے فرمایا میں محمد اس ویلے وی نبی ہم جدا آدم دی مٹی علیحدہ ہے پانی علیحدہ ہے سبحان اللہ غور ہے یا رسول اللہ اچھا اتنے دو گلاں دا جواب قرآن نے دے دیتا ایک تا نبی ادوں ہوں میری تقریر سن دے بیٹھے ادوں دوئی گل یہ بھی جڑا ایک قرآن آیت با آیت سورت با سورت جبرائیل لے کے آندا رہی ہے یہ تیری میری تسلی کیتے اوے نقطہ سنو یار ان کا مانا یہ نہیں بھی نبی نو پتہ ہی کوئی بدو لوگ اللہ کے جی میں نہ کیتا نہ تے بدو نہ سن آپ عرب رسول
ਤੇ ਰਾਤੀਂ ਆਇਤ ਬਣਾਉਂਦਾ ਚਾਹ ਸੂਰਤ ਬਣਾਉਂਦਾ ਚਾਹ ਸਵੇਰੇ ਸੁਣਾਉਂਦਾ ਚਾਹ ਜਿਬਰਾਈਲ ਦੇ ਜ਼ਰੀਏ ਭੇਜਿਆ ਜੋ ਇਹਨੂੰ ਤਸੱਲੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਇੰਜੀਲ ਲੈ ਕੇ ਆਇਆ ਆਤਾਨੀਅਲ ਕਿਤਾਬ ਮੈਂ ਕਿਤਾਬ ਲੈ ਕੇ ਆਇਆ ਤੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਇੰਨੇ ਆ ਗਏ ਆਖਾਂ ਜੁਮਲਾ ਹਾਂ ਠੱਜ ਜਾਵੇ ਜਦਾ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ 13 ਰਜਬ ਉਲ ਮੁਰਜਬ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਜ਼ਾਹਿਰ ਹੋਏ ਉਸ ਵੇਲੇ ਨਜ਼ੂਲ ਕੁਰਾਨ ਦਾ ਖਾਬੋ ਖਿਆਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹੋ ਇਲਮ ਦੋਸਤ ਕੋਈ ਹੈ ਮੈਂ ਕੁਰਾਨ ਆਂਦਾ ਪਿਆ ਨਹੀਂ ਮਗਰ ਜਿਲੇ 16 ਰਜਬ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਤੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਲੰਘਣ ਵਾਸਤੇ ਗਏ ਤੇ ਬੀਬੀ ਨੇ ਉੱਠ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਆਪਣੇ ਵਾਰਿਸ ਦਾ ਤੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਪਾਕ ਅਲੀ ਨੂੰ ਨਬੀ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਇਆ ਹਾਂ ਨਾ ਲਾਇਆ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਉਹ ਸੀ ਜਿਹੜਾ ਯਾਰੀ ਨਾਗ ਸੀ ਤੇ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਸਾਈ ਨਬੀ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਤ੍ਰੈ ਦਿਹਾੜਾਂ ਦਾ ਅਲੀ ਬੋਲ ਕਿਹਾ ਦੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹੁਕਮ ਫਰਮਾਓ ਤੌਰੇਤ ਸੁਣਾਵਾਂ ਇੰਜੀਲ ਸੁਣਾਵਾਂ ਜ਼ਬੂਰ ਸੁਣਾਵਾਂ ਯਾ ਕੁਰਾਨ ਅਲੀ ਕੁਰਾਨ ਜਾਣਦਾ ਹੈ ਨਬੀ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਬੋਲੋ ਕੋਈ ਨਹੀਂ ਪਤਾ ਅੱਛਾ ਵੱਧ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਨ ਜਿੱਥੇ ਆ ਜਾਵੇ ਨਾ ਉਹ ਸੱਜੇ ਖੱਬੇ ਹੋਣ ਲੱਗ ਜਾਂਦਾ ਅੱਖ ਵੇਖੋ ਵੀ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਵਧਾਈ ਖੜੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਅੱਖੇ ਹਾਲਤ ਵੇਖੋ ਜੀ ਅੱਖੇ ਜਿਹੜਾ ਸਰਦਾਰ ਹੈ ਉਹ ਜਿੱਦਾਂ ਆਏ 12 ਜਾਂ 17 ਰਬੀ ਉਲ ਅਵਲ ਨੂੰ ਉਸ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਵਾਂ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਣਾ ਨਾ ਅਲੀ ਆਖਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਵਾਂ ਜਿਸ ਕੁਰਾਨ ਲੈ ਆਵਣਾ ਹਾ ਜਿਸ ਤੇ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਹੋਵਣਾ ਹਾ ਵੇ ਉਸ ਤਾਂ ਨਹੀਂ ਆਖਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਵਾਂ ਅਲੀ ਕਿਵੇਂ ਆਖੇ ਅਗਰ ਜ਼ਹਿਨ ਤੇ ਆ ਰਹੇ ਤਾਂ ਜਵਾਬ ਦਿਓ ਓਏ ਕਮਲਿਆ ਪਾਕ ਰਸੂਲ ਕੁਰਾਨ ਤਾਂ ਪੜ੍ਹੇ ਹਾ ਜੀ ਅੱਗੋ ਕਹਿਣ ਨੂੰ ਆਂਦਾ ਹੋਵੇ ਹਾ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਸਾਂ ਤਾਂ ਬਾਈ ਜੰਨਤ ਬਣਾ ਦਿੱਤੀ ਹੈ ਵੈਸੇ ਵੀ ਜੰਨਤ ਹੈ ਮਜਲਿਸ ਜੰਨਤ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਉਹ ਕਿੱਥੇ ਐਲੀ ਐਲੀ ਸਾਰੇ ਬੋਲੋ ਤੇਰਾ ਪਿਛਲੇ ਬੋਲੋ ਤੇਰਾ ਅਗਲੇ ਬੋਲੋ ਐਲੀ ਐਲੀ ਤੰਬੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਤੇ ਤਾਂ ਪੜਿਆ ਜੇ ਕਹਿਣ ਅੱਗੋਂ ਬੋਲੋ ਆਂਦਾ ਹੋਇਆ ਅਲੀ ਤਾਂ ਆਖੇ ਜੋ ਮੈਂ ਕੁਰਾਨ ਸੁਣਾਵਾ ਜੋ ਅਲੀ ਨੂੰ ਪਤਾ ਹਾ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਆਂਦਾ ਇਸ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਰੁਲ ਗਈਆਂ ਨੇ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਅੱਲਾ ਮੇਰੇ ਭਾਈ ਦਾ ਫਰਸ਼ ਅਜ਼ਾਮ ਮਨਜ਼ੂਰ ਓ ਮਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਵਾ ਤਾਂ ਆਖ ਰਿਹਾ ਹੈ ਕਰ ਛੋੜੀ ਕਰੋ ਇਸ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਅਲੀ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਤੇ ਨਫੀਸ ਨੋਹਾਂ ਤੇ ਧੀਆਂ ਹੈ ਕਰ ਲਓ ਰੁਲ ਗਈਆਂ ਬਲਕਿ ਜੁਮਲਾ ਆਖਾਂ ਹਰ ਮੂੰਹ ਚੋਂ ਹੈ ਨਿਕਲ ਵਣੇ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤੱਕ ਇਵੇਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਪੁੱਤਰ ਹੀ ਨਹੀਂ ਰੁੱਲੇ ਜਿਵੇਂ ਅਲੀ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਬੜੀ ਮਕਬੂਲ ਮਜਲਿਸ ਹੈ ਅਲੀ ਦੀਆਂ ਸ਼ਰੀਫ ਤੇ ਨਫੀਸ ਨੋਹਾਂ ਤੇ ਧੀਆਂ ਰੁੱਲੀਆਂ
ایک جملہ ہو رہا کھا جائے بازار شام ایک ایسا موڑ ایسا موقع ہے مسلمانہ دے ظلم دی وجہ تو حضرت امام سجاد پھپھی نو نہیں پہچان سکتا پھپھی سجاد نو نہیں پہچان سبحان اللہ مولا تانو کہیں غم وچ نہ رو یار ایک جملہ اور سنو تہاڈی محبت میں نو اتنا لمبا پڑھا گئی آکھا جملہ تسی دسو تہاڈے بچے تہاڈے بھائی تہاڈے بھتیجے تہاڈے بھانجے تہاڈے رشتہ دار باہر ملک وچ راندے ہو سن کوئی آزادار مجلس وچ کھڑا ہو کے مینو دسا سکتا ہے بھائی آغا صاحب میرا پتر میرا بھتیجا میرا بھانجا میرا رشتہ دار 10 سال بعد باہر ملک جو گھر واپس آئے تے گھر وچ آ کے پوچھدا ہے اماں بابا انہاں بیبیاں وچ میری بہن کیڑی صبح صبح الحمد ہارا پرنم ہو گئی بسم اللہ میں لگ دفعہ ہاتھ نہ بدو آزادار کا بڑا شان ہے کوئی مثال ہے بولو علی ان ولی اللہ دے منکرا ایڈا اجاڑا علی دیا نوہ دیا نو سال دے بعد وطن تے ولیے سب کا بھرا محمد حنفیہ ملن آئے سجاد کا منہ چمکیا دا سجاد اے مٹی تے بہ کے وین کرن والیاں بیبیاں وچ میری بہن زینب کیڑی بسم اللہ بسم اللہ بسم اللہ دیکھو شرم آوے وہ ہے کر لو میں لگ دفعہ میں لگ دفعہ میرے ذہن کچھ ہو رہا ہے مگر تہاڈی محبت تہاڈی روحانیت اسے پاسے آ گئی سبحان اللہ سبحان اللہ میرا عزیز آدھے آغا صاحب ایم حضرت محمد انفیہ بہن نو نہیں پہچانی تے بی بی جلے داخل ہوئی ہے 8 ربیع الاول نو مدینے بی بی پوچھ دیئے سجاد کیڑا شہر آ کیڑا شہر آ میں سارے جملے چھوڑ دیتے ہیں مشہور روایت کے مطابق 120 وچوں 12 والا ہے کرو ہے دی گل ہوئے تو ہے ضرور کر کرو 120 وچوں 12 85 بچوں 9 مرداں وچوں 1 سجاد 53 وچوں سارے آپ کو 3 والا ہے 40 سال جو میرے امام کو پوچھتے رہن مولا او 50 مامل تے اون دا پور کن گیا رب صاف کر کے فرماویا مینو زیادہ نہ رواؤ 50 مامل تے اون دا پور شام تے کوفہ کھا گیا بسم اللہ نکے نکے بچے بھی وین کر کے رون لگ گئے اے میرا کمال ہے ذکر دا کمال ذکر اتنا بلند ہے آنکھا جملہ میں صدقے تھی وہاں جدا گئے ہن تا خیمے لگ دے گئے سارا سمجھ نہیں آئی جدا گئے ہن خیمے جدا سال دے بعد ولن مدینے دے باروں ہیک خیمہ لگا باقی کچھ گئی ہیں ایک خیمے چار خیمے نوہ تے دھیاں علی دیاں روندیاں بیٹھے ہیں خیمے دے باروں پیو تے پتر روندے بیٹھے ہیں
امام سجاد دی پگ دے اوتے گرد و غبار ہے، گردن توک دی وجہ تو زخمی ہے، ہتھ کڑیاں دی وجہ تو زخمی ہیں، پیر بیڑیاں دی وجہ تو زخمی ہیں، باقر دے والا وچ کھا کے گرے بان چاہ کے گردن وچ رسیاں دے نشان ہیں، رومن دے داد جملہ پیادا مٹی تے بہ کے رومن والے شریفاؤ پیو تے پتر رل کے کربلا دا وین ایک دفعہ کریں دن، شام دا نا ترے دفعہ چاہیں سبحان شام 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 سیدہ نو بڑا نقصان دیتا شام، انہوں مدینے دے گلیاں وچ اعلان ہو، میں ترے حصے کر کے مضمون پڑھدا، ایک حصہ وہ بھی مختصر کر کے پڑھ رہا ہوں۔ شہد امتیو مدینے دے گلیاں وچ بشیر نے عربی وچ اعلان کیتا، یا اہل یثرب لا مقام لکم، سرائیکی شاعر نے دو مصرے لکھے کہ رو رو کے آدا ودے لوگو شہر مدینہ دے سردار آ گئے اور قیداں نبھا کے آپ دے، سبحان سبحان سبحان، واہ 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 واہ۔ کتاب کا نام ہے روضۃ الشہداء، دو جلداں وچ تباہ ایران عربی اور فارسی وچ، انہوں نے لکھا حضرت عبداللہ ابن جعفر تیار بھی بڑے بیمار ہیں انہاں دنوں وچ، اور حضرت محمد حنفیہ بھی بڑے بیمار ہیں، مگر ملے اعلان سنا نا محمد حنفیہ بیماری بھول گئی، سفید پگ بدھی، سفید رنگ دے گھوڑے تے چڑھیا، چار نوکر نال لائے، شیعہ سنی مورخین دے نزدیک اے روایت متفق علیہ کہ اجڑے ہوئے سجنہ نو سب تو مہلے ملن والا محمد حنفیہ، جتھے میں کھڑا نا پیچھے پیو تو پتر خیمے دے باہر رو دے بیٹھے، تے جی میں سامنے درخت نہ گوہڑ دا، انہیں سمجھو اتھے محمد دی سواری آ گئی، تے محمد بڑے دکھے جملے ہی نے دل آنکھے تا ہے کر چھوڑا، نہیں تو میری ڈیوٹی ہے میں دے چکا ہاں۔ شہد امتیو محمد انفیہ دیکھ کے نوکروں فرمے دن جگہ تا بشیر یہ دسائیے مگر میرے سجنہ دے آثار نہیں، اس نے بالکل تیار بیٹھے ہو، وہ دوجہ جملہ فرمایا نے اے تو کوئی اجڑے ہوئے لوگ، سبحان اللہ، اور سید غیر سید، واہ واہ، وہ فرمایا نے پہلا انسان زندگی وچ دیتا ہے جڑا رات وردہ روندا ہے، آدھے چلو انہاں کول پوچھ لیا، انہوں دید پیے امام باقر دی پیو دا مونڈا ہلا کیا دو، میڈا رتن وانا لا بابا، میڈا قیدہ نبھا وانا لا بابا، میڈا نوکیلے پتھرہ تو ٹورانا لا بابا، جی باقر بابا میں بھولتا تنا ہو سامنے دیکھ تیرا چاچا میرا دادا محمد حنفیہ میرے سائیں لکھا، فرمائے دن ہاں باقر کون تو تے میں امام ہیں مگر اے علی دا پوترے تیرے میرے اتے دا استقبال کرنا واجب ہے، ایک گل دسو بھائی جنگ دے مومنوں دور دور تو آئے ہوئے آزاد دارا ہو 23 سالاں دا انسان جوان ہوندا یا ضعیف، بولو جوان ہوندا نا، پتر دا منہ چوم کے آدے سجے ہاتھ نال میں آسا دی تے گھنساں کھبے پاسوں میں کچھ سہارا دے کے اٹھاویں، میں تیرے دادے دا استقبال کرے سام مینوں شام ضعیف کر چھوڑا، واہ واہ، انہوں قبلہ اسادی ٹیک انہوں پتر دا سہارا، میرا امام مٹی تو اٹھے سواری بالکل محمد دے سامنے آ گئی، دل محمد نے دیتی ہے نا حالت، محمد دے ہنجو لڑ پئی، اچارو نہیں پتر علی دا حقل مار کیا دے ہو رت رون والا زئی میرا سلام قبلہ واجب
ਸਾਡੇ ਭਾਈ ਜਵਾਬ ਦੇਣਾ ਸੱਜੇ ਹੱਥ ਚੂਆ ਸਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟਿਆ ਖੱਬੇ ਹੱਥ ਨਾਲ ਪੁੱਤਰ ਦੇ ਮੋਢੇ ਦਾ ਮਜ਼ੀਦ ਸਹਾਰਾ ਲਿਆ ਕੰਬਦਾ ਹੋਇਆ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਪੇਸ਼ਾਨੀ ਦੇ ਨੇੜੇ ਘਿੰਨ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਚਾਚਾ ਮੈਂ ਗਰੀਬ ਕਈ ਸਲਾ ਦੇਰ ਲੱਗਦੀ ਸ਼ਰੀਫ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਚਾਚਾ ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਚਾਚੇ ਦਾ ਨਾਮ ਆਉਣਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪੱਗ ਖੁੱਲ ਕੇ ਗਾਲੀ ਜਾ ਗਈ ਜ਼ੀਨ ਤੂੰ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਆਏ ਕੰਬਦੇ ਹੋਏ ਹੱਥ ਵਧਾ ਕੇ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਜ਼ਖਮੀ ਗਰਦਨ ਵਾਲਾ ਤੂੰ ਜੋ ਮੈਂ ਕੋ ਚਾਚਾ ਛੱਡੇ ਤੂੰ ਕੋਈ ਸਜਾ ਦੇ ਸਜਾ ਦੇ ਮੈਂ ਸਜਾ ਦਾ ਇਹ ਮੇਰਾ ਬਚੜਾ ਮੁਹੰਮਦ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਹਵਾਲਾ ਦੇ ਜਾਜੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਲੱਗਦਾ ਵਾਕ ਮੈਂ ਲੱਗਦਾ ਵਾਕ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਹੱਥ ਨਾ ਜੋੜੋ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਚਾਚਾ ਮੈਂ ਸਜਾਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਚਾਚਾ ਔਖੇ ਵਹਿਣ ਤੇ ਆ ਗਈਆਂ ਬਹੁਤ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਹੋ ਗਈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਹੁਣ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਰਿਵਾਇਤ ਵੀ ਹੈ ਫਿਤਰਤ ਵੀ ਹੈ ਫਿਤਰਤ ਵੀ ਤੁਸਾਂ ਦੱਸੋ ਸਾਲ ਬਾਅਦ ਛੇ ਮਹੀਨਾ ਬਾਅਦ ਹੋਵੇ ਸ਼ੀਅਤ ਹੈ ਨ ਕਰੇ ਸੱਜਣ ਮਿਲਣ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਿਬਲਾ ਮਿਲਣ ਉਹ ਦੂਰੋਂ ਸਲਾਮ ਕਰੇ ਬੋਲੋ ਨਹੀਂ ਗੱਲ ਲਾ ਕੇ ਮਿਲਣ ਅੱਜ ਵੀ ਅਰਬ ਰਾਤ ਦਰਵਾਜ਼ੇ ਗੱਲ ਲਾ ਕੇ ਮਿਲਣਾ ਮੂੰਹ ਚੁੰਮਣਾ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਚਾਚਾ ਭਤੀਜਾ ਮਿਲਦੇ ਪਹਿਣ ਮਾਤਮੀ ਸ਼ੀਆ ਆਜ਼ਾਦਾਰ ਗੌਰ ਕਰਾਏ ਇਹਨੂੰ ਦੋਵੇਂ ਹੱਥ ਇਮਾਮ ਸਜਾਦ ਵਧਾਇਨ ਉਹਨੂੰ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਵਧਾਇਨ ਚਾਚਾ ਭਤੀਜਾ ਗੱਲ ਲੱਗੇ ਸੀਨੇ ਨਾਲ ਸੀਨਾ ਲੱਗੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੱਥ ਸਜਾਦ ਦੀ ਕਣ ਤੇ ਸਜਾਦ ਦੇ ਹੱਥ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਣ ਤੇ ਆਖਾ ਚ ਜੁਮਲਾ ਪਿਆਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੁਹੰਮਦ ਨੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਘੁੱਟਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸਜਾਦ ਦੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਛੁੱਟਣ ਲੱਗਣ ਹਕਲ ਮਾਲ ਜੇ ਚਾਚਾ ਹੱਥ ਜਾ ਮੇਰੀ ਕੰਡ ਜ਼ਖਮ ਓ ਮੈਂ ਦਲ